ਐਲਾਨ ਹੋ ਗਿਆ, ਸੁਣ ਲਿਆ, ਵੇਖ ਲਿਆ, ਹੁਣ ਥੋੜਾ ਜਿਹਾ ਮਸ਼ਨ ਅਬਾਸ, ਅਸ਼ਦ ਅਬਾਸ, ਅਮੀਰ ਅਬਾਸ, ਮੈਂ ਇੰਤਜ਼ਾਰ ਜੀ ਜਿਤਨੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦੇ ਮਦਾ ਮੁਹਿਬ ਅਬਾਸ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਨਾਰਾ ਰਿਸਾਲਤ ਉੱਚਾ ਬੋਲੋ ਗਦੀਰੀ ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਬਾਰ ਬਾਰ ਪਹਿਲਾਂ ਬਿਲਾ ਲਾਜ਼ਮੀ ਹੈ ਕਿਤਨੀ ਲਾਜ਼ਮੀ ਹੈ ਤੁਹਾਡੇ ਮੁਰਸ਼ਦ ਦੀ ਬਿਲਾ ਬਿਸਮਿਲਾ ਮੁਰਸ਼ਦ ਸਾਨੀ ਪੜ੍ਹ ਕੇ ਮੈਂ ਚੈੱਕ ਕਰਨਾ ਹੈ ਜੋ ਕਸੀਦਾ ਪੂਰਾ ਪੜ੍ਹਨਾ ਗੁਲਾਮ ਅਲੀ ਜਾਂ ਸਿਰਫ ਸਾਨੀ ਪੂਰਾ ਜੀ ਬਾਣੀ ਭਾਈ ਅਮਜਦ ਜੀ ਹੋ ਗਿਆ ਸਲਾਮ ਕਿਸੇ ਕਮੀਨੇ ਦਾ ਮਹਤਾਜ ਨਾ ਹੋਵਣ ਸਦਕੇ ਜਾਵਾ ਸਦਕੇ ਜਾਵਾ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ ਬੱਬੂ ਸਾਹਿਬ ਬਿਸਮਿਲਾ ਸਾਹਿਬ ਇੰਝ ਨਹੀਂ ਉੱਚਾ ਬੋਲੋ ਹੈਦਰੀ ਅੱਛਾ ਮਤ ਆਖਾਂ ਚੁੱਪ ਵਾਲੀ ਦਾ ਵਜੇਲੇ ਮੈਂ ਮਾਤਾ ਮੁਸਲਮ ਇੰਤਜ਼ਾਰ ਥੋੜਾ ਜਾਣਿਓ ਸਾਹਮਣੇ ਥੋੜਾ ਜਿਓ ਪਹਿਲਾ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਰਦੀਪ ਕਾਫੀਆ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਬਿਲਾ ਲਾਜ਼ਮੀ ਹੈ ਖੁਦਾ ਲਾਜ਼ਮੀ ਹੈ ਪੱਪੂ ਸ਼ਾਹ ਜੀ ਪਹਿਲਾ ਕਸੀਦਾ ਪਹਿਲਾ ਸ਼ੇਰ ਪਹਿਲੇ ਕਸੀਦੇ ਦਾ ਕਮੀਨੇ ਦਾ ਮਹਤਾਜ ਨਾ ਹੋਵਣ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੁਸੀਂ ਜਵਾਨੀਆਂ ਨਸੀਬ ਹੋਵਣ ਤਨ ਬਿਸਮਿਲਾ ਮਸਲਮਾ ਸਦਕੇ ਜਾਵਾ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ ਨਜਫ ਇੰਜ ਪੜਦਾ ਪਿਆ ਜਿਵੇਂ ਨਮਾਜ਼ੀ ਨਮਾਜ਼ੇ ਸ਼ਬ ਪੜਦਾ ਠੀਕ ਹੈ ਨਾ ਜ਼ਾਕਰ ਇਮਾਮ ਸਹਿਨ ਦੇ ਸੋਹਣੇ ਪੜ ਗਏ ਨੇ ਅਤੇ ਬੇਤਾਸ਼ਾ ਪਿੱਛੇ ਜ਼ਾਕਰ ਬੈਠੇ ਨੇ ਅਤੇ ਇਹ ਮਹਿਲਸ ਮੁੱਖ ਕੋ ਨਹੀਂ ਗਈ ਇੰਝ ਸੁਣੋ ਜਿਵੇਂ ਅੱਗੇ ਸੋਹਣਾ ਪੇ ਸੁਣਦੇ ਉਸ ਤੋਂ ਜ਼ਰਾ ਬਾਅਦ ਕੇ ਸੁਣੋ ਇਮਾਮ ਸਹਿਨ ਤੁਹਾਨੂੰ ਵਰਸ਼ਾਂ ਦੇ ਰੰਗ ਲਾਵੇ ਅਤੇ ਨਜਫ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਕੁੱਲ ਇਮਾਨ ਆ ਰਹੇ ਹੈਦਰੀ ਅੱਛਾ ਜੀ ਫਿਰ ਸਦਕ ਸ਼ਾਹ ਜੀ ਇੱਜ਼ਤ ਪਰਦੇ ਸਲਾਮਤ ਹੋਣ ਸਾਰਿਆਂ ਦੇ ਦਿਲੇ ਮੈਂ ਬਾਤ ਆਖਾਂ ਮੇਰੀ ਨੌਕਰੀ ਹੈ ਪਤਾ
ختم ہاں راضی بیٹھو تو تبھی تر لیے مہربانی اس بھائی نے میرے لوگ کھا گیا تھوڑا جا ختم پڑھ غدیر جی جی تسلی نال پڑھ دیں او اجم ممبر بنایا جا رہا ہے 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 چلیو چلیو اجم ممبر کسے پوچھنا لے پوچھا چلو تہاڈی توجہ ہٹ گئی میں اگلا شیر پڑھ دینا اجم ممبر بنایا جا رہا ہے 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 وہ جس کے سبحان اللہ سبحان اللہ زندگی دے راز اچھا بولو حیدری ہن تائی میں گزارشات کیتیاں لیکن چند بندیاں من چوکھا نہ سادہ سمجھا ہاں سادے لیکن اتنا نہیں جو تسی بے توجہ کرو تو بار بار میں شیر تو شیر پڑھا جن چپ تے ناز ہیں زمین نال ویلڈو ونجے جے دے اندر پاک امیر دی ولایت ہے ہاتھ بلند نہ ہن بس سیدا دی گدا کرے نہیں کیتے بٹھایا جا رہا ہے بنایا جا رہا ہے نبھایا جا رہا ہے اجم ممبر بنایا جا رہا ہے اجم ممبر بنایا جا رہا ہے اجم ممبر بنایا ماشاء اللہ کچھ برکت والے ہو پہلے سکت اجم ممبر بنایا جا رہا ہے اجم ممبر بنایا جا رہا ہے جن چپ دے نال زمین نال ویلڈ ہو ونجے سبحان اللہ تسی دیو تسی دیو تہاڈیاں نسلاں جیون مسن عباس زاکری تجربہ ہے جڑا بندہ مجمع چیر کے فرنٹ اتے بوے نا نارا مار دے نا سلوات پڑھ او صرف زاکر دا بیڑا غرق کر دے شیر وچ آ جا حیدری آخری شیر دل جی باقی ملا ایک ساڈی زبان دا محاورہ ہے شیشا وکھاونا کسی نو اپنا اپنی اوقات بھائی اس تو وڈی توڑ میں مثال سمجھا لیں کسی نو اوقات وکھانا انہاں دن
اردو وچ آئینہ دکھانا پنجابی وچ شیشہ صدقے جاوا اجم ممبر بنایا جا رہا مہربانی جی مہربانی بسم اللہ تہاڈی کیا بات تہاڈے سنن دی کیا بات ہے بسم اللہ حیدر جی حیدر جی یا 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 فضائل جتنا پڑھیے داد جتنے دیئے نعرے جتنے ماریے ثواب ضرور ہے جڑی دیگر دیاں لکھیاں سہنیاں انہاں دی حسرت تے رہے دکھاں دی کہانی دے دوائیں جڑے دل وچ قبر حسین بن دکھاں دی کہانی سنو کیا کہ دکھاں دی کہانی سنو دکھاں دی کہانی سنو دوہن بہن تے بھرا چھوڑ کے مدینہ آئے کربلا چل اس کو نے ایڈی سونی ہائی کی تھی نسل میں خیر ہوگا چھوڑ کے مدینہ آئے کربلا دکھاں دی کہانی سنا دوہن بہن تے بلا نسل میں خیر ہوگا چھوڑ کے مدینہ ہمیشہ فطرت پڑھدا فطرت دی شطر دو بہن دوہن بہن تے بلا گھر وچ نہیں آندی او میلے کپڑے صدقے جاوا کدی پیکے گھر وچ نہیں آندی او میلے کپڑے صدقے جاوا غریب سجاد حسین غریب جا بھرا مری دے ویکھے سجاد غریب جا بہن مری دی ویکھے ہن ہے کیتی ان حق محمد دی دھیان رونا حسین غریب جا بھرا کوہی دے ڈٹھے سجاد غریب جا ماں مری دی اللہ اکبر اللہ اکبر ان حق ہے میں صدقے جاواں کیوں آکھے حسین الودا غریب سجاد حسین پترا دے جنازے چاہے سجاد غریب جے بہن دا جنازہ
اللہ اکبر اللہ اکبر موت منگی سجاد ایک مومن پوچھے مولا 24 سال چ دہڑی سفید سیدہ دا بھانڈ سوال کر گئے آدھے مولا کوئی اوکھا سوال سیدہ دا ہر سوال اوکھا کریں دی آئی پر من مار ونجا بھانڈ جی سامت گل نہ سڑا سجاد ہن میں تھک پئی اکبر دے قاتل نو آکھ میرے منہ تے نہ مارے بیبیاں دی اتھے مرے دا جتھے بابا بوسے دے دا بیبیاں دی اتھے مرے دا جتھے بابا اللہ اکبر اللہ اکبر اللہ سائیں رلا